نعلم كلوتاي بفقري مكبار مردا إبل بدفار الزرارب أزفلت أب منفساي وجئي إلو زأمن كاينويست بزوحاتون بأسو مس سألمات إلوم زأمن لو قدايو ندي مسوآتي جيرمايم نعايون كقتلو يدليم يبل كامو اندابلون حكيم اندادليو كي ترفم حكيم فريحو ناب حكيم كي كدا شوآت عمت حالفو اللوم عب تاريك تسلمتي أبي بقال تسأقا بينيني يبليرو كساب كربا جيزي نعلم زي ترأيو نعو ترح زي ترأيو نقرالو أكايدا نحبو عالم تردي ويم نعلم ناب شيطانوي من قدي زروس دوا السوات قالو يليز أمن قدون بدفرت أبزرحو عقات أمي يوزن يزارونيم حجي يحشو دا أمبر سباتون كم تسولو لزقوترو نيروم نناي قدم كان وست ناي حجي مساوي يودما يم ولدو أبجيزي أمريكا بحبري قربتهم زفليلو زنبر أوان أنصارتي زور زنبر بدل زق على زنبريم يمستت أنسى أبوه تنستي مخانا مسام نديو تنسك تسدو نجيوانيرو انتخنا أديو أقبيز كاني ويست كولد بقيو بزيو نديو بتأمي زمسكن أنقوا ما يكون أي طرف كوكبل يمسكن ناديو نبون حدارجنا بزو حيس أنحن تفاتهم أديو صنيحة كالسب تمر أنيرا نسو نبركتلان يا قداس دحراي سب آية توين سبينيرو بمويا نا إنجليش ممحر زنبرت أديو بدكتوريت ديجري زنبرا كينا أب يونيفرسيتي شيكاغو كسب حلافيت ديبارتمنت بتسحنيرا يون ناي هاي سكول تمحرتو مسودة ناب كوليج آتيو نسون كم أديو قانقا إنجليش كتسنة قديفو وصد أمبر يونيفرسيتي نو بوتو أي نبران نا يونيفرسيتي تمحرتو أقاريسو موسيقى مسرح مسجمرة بوتو أراخبة قلتفو قنا كدرفاي من رتسان كمان علم قلتفاي فلتاتهم بانسارو علم زسمعتو نسو سرحهم زفريم موسيقى نبرا ناب مدراف علم سمتساون ننفسو مسيليو سر جلفف أبيلكا مخادن تاوتو فاشن أبزنبرا الأوان يه استقلق على بانسارو تصحفيليو كم دابلون أم موسيقى عالم حادش تعمل زيما اندا ربا أوت كونا بتأمخ أمبر لأل إسران ربعة تنجيزينا يجرامي تشلم كونيم بزوحات ألبوماتو أمناي مشهد مسرح بلاتينيوم كوينميم نفسه كف لألي مليون سشت ألم كمالتيوم الزخول أوت كجونا تصفكولو مركز أدي أنيرا نسا ونكت أبيو كلا دقاقي ما اندا مخرطويا كل جيزي أب أمرخا زلون زأمنون زمسلا كان تزارب اندابلت اتمخرجنا نسو أبستت أمبرنا موسيقى مزنجة عالم كل جزء زمكرا يكونن كل جزءون أيوات أنيم مخري عادي اسميو زمسلو مزراب زلمدية أبين أو درجة كينو زمسلو كزارب كل جنا أب عيني سبترح زي كونس كرمت كعتو كإليم أقدم أبيونا يقدم بريزيدنت أمريكان زنبر جورج دبليو بوش نتسألن تزتسأل إلويو قصيلو أمناي تايلر سويفت شلمات ربيشيم تشكن زبل عزراربو أبجيز إني بريزيدنت أوباما كترفه أقوط أوباما تقوط يطرح سقايبلن تعرفون زلفون دعم يجنا نتعزل مدى بستاكم زي تاكم مزرابو كله أنت كينيو ساعات جيزي زمر سكسب زبحال قد سأله سأليم أمريكا جورج فلويد بناي عليتاي بوليس بقفئي عب استقاتل الجيزي يهاوسه فلوريس قتلو بوليس زي كونا دراغي بلا نزي أب حلا دم عالم كله بفيديو مصر آيو دحر الرئيسة مرمراون آنصار ينيرو بستفتر عقات أم يكون بزرخة وسب زماز قال يكون زماسولو مزراب عبل إلي مويقو حادون علو تتسأنو كيف ترلو تسأنحا إذن نقر يواز أريك ساب زبحال نسو اندات فأه نسو اندات صحاته عطاويتاتو انداوت سخة ممسو زرعيون اي بحاكو عيكونن زماز قالو زارب كسام يبال درجة بس حميم ناتو قد دايو مس بيزنس استراتيجي قوز أروو بسكونا من قدي أقالبو مسحابون برقص نمشات ماركتينج قوزر حدا سلتي يبلو بقالمو ياكي ترفهم هجي أبقربا قنا نسو اتي ناقر أقانو زحالة فمسالة هذا مشات ببعاقاق دقسو أما حبراي ميدا تويتر قلسو زلات أفو ناقر موعالو زدخمالو حافتي أسعنو يا أب تويتر زقابرو يوقع ترحمبر كاريكم يزعينتو زرابا أب تويتر ملأكتن أهودان تساوي إولا تافه نسو برقز دحار كزارا نكولو أيكون كم إلا بسرحان نقدن نزراكبو ميو
ንዘደናግሩ ንሰረቕኒ ውሑዳት ሰባት ክብል ተሰሚዑ እዚ ናይቲ ትዊተር ጫውጫውታ ስኢቡ ዝበዝሑ ናይ አይሁድ መሻረክቱ ዝኾኑ ሰብ ፀጋ ነፂሎሞ ቀፂሉን ካብ ኩሉ ድሒሩ እቲ ዓብይ መሻረክቱ አዲዳስ ምስ ዝነበሮ ስራሕ ደምሲሰ ኣለኹ በለ ምስ አዲዳስ ዝነበረ ውዕል ድማ ንየ ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ናይ ፍርቂ ቢልዮን ዶላር ኣታዊ ይፈጥረሉ ነይሩ እቲ ትካል ነዚ ክገብር ከሎ ንበዓሉ ከይተረፈ እንዳተጎድአ እዩ ትካል አዲዳስ ብመንገዲ ካኒ ዌስት ጥራሕ ልዕሊ 2 ቢልዮን ዶላር ዓመታዊ ይኣቱ ነይሩ ብከምኡ ምክንያት እዩ ነይሩ ተቀዳዲ ምስየ ዝነበረ ኮንትራት ዘይቋረፀ ናይ መልእክቲ ትዊተር ኣስዒቡ ብፍላዩን እቲ ትካል ሓደ ስጉምቲ ከይወሰደ ምስተረኸ ግና እቲ ዕዳጋ ናቱ ስጉምቲ ወሲዱ ዋጋ በርክታት እቲ ትካል እናንቆልቆለ ሽዑ አዲዳስ ምስየ ዘለኒ ጉዳይ ወዲ ኣለኹ በለ ኮይኑን ዝመሰሎ ነገር ብዝመሰሎ መንገዲ እንዳተዛረበ ኣብዚ ዝበፅሐየ እድል መጻኢ ኦሮማይ ክጠፍኡ ተባሃለ ወይ መወዳእቱ ዝበፅሐ መሰለ የስማርት በዓል ብሩሕ ኣእምሮ ኣብ ርእሲዩን ኣንቢቢዩ ታሪክ ይኹን ስነ ጽሑፍ ወይ ስነ ጥበብ ከምዚ ዓይነት ሰብ ድማ ሽርሓታት ክትንትን ከሎ ንነገራት ዘተሓዘሎ መንገዲ ኣይስእኒ ንኣብነት ናይ ሙዚቃ ኢንዳስትሪ ዘመናዊ ባርነት እዩ ዝፅውዖ ጽቡቕ ገንዘብ ይኸፍሉኻ ጽቡቕ ክዳን ትኽደን ጽቡቕ መኪና ትዝውር ኣብ ጽቡቕ ገዛ ትድቅስ ካብኡ ኢኖ እንታይ ክትሓስብ ከም ዘለካ ክትገብር ትዛረብ ዝውስኑልካ ንሳትም ይብል ቀፂሉን ተጸሊሉ ዝብልዎ ኣለዉ ንሱ ግና ከምዘይ ተጸለለ ንሱ ዝርድኦ ዝረኣይ ነገር ከም ዘሎ ይዝዛረብ ብዛዕባ ናይ ምስሓት ኣእምሮ መራኸቢ ብዙሓን ዝፈጠሮ ጫውጫውታ ካልእ ኣይኮነን ካብ ታሕቲ ቁፅሮም ወፃኢ ከም ዝወፀ ምዝመስሎም ሰብ ዘነኣስሉ መንገዲ እምበር ባርነት ክብል ከሎ ናይ ዘመንና ባርነት ናይ መዘናግዒ ኢንዳስትሪ ብድሕሪ መጋረጃ ንዝግበር ተርኢታት ዓለም ብመን ትዝወራላ ኣፀቢቑ ስለ ዝፈልጥ እዩ ክንዲ ዝኾነ ከዓ ኣብ ሜዳታት ብትርእይዎ ትሰምዖ ነገር ኣይትፀልኦ ዝብል ነዚ ዓለም ናብ ፀጋም ዘወስድዋ ሰባት ኣለዉ ቀንዲ ንሰባት ዝፀልዎ መንገዲ ድማ ደርፊ እዩ ፍሉጣት ደረፍቲ ኣብ ዝተፈላለየ ግዜ ዝተፈላለየ ምልክታት የርእዮም ካኒ ዌስት ነዚ ምልክታት ትርጉም ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ገሊፅዎ እዩ ናይ ሸይጣን ስራሕ እዩ ክብል ዝተዛረበሉ ሰዓቱን ኣለዉ ንሱ ከም ኣዘራርቦ እንተኮይኑ ነቲ ተግባራቱ የቃልዕ ስለ ዘለዎ ከምዘይገድፎ ይፈልጥ እዩ ብከምኡ እዩ ካብ መስመሮም ዝወፃኻ እንተመሲልካዮም መመክኒታት ደልዮም ከጥፍኻ ዝፅዕሩ ሙዚቀኛታት ውዕል ቅድሚ ምፍራሞም ገዛ ገንዘብ መኪና ይወሃቦም ከም ዕዳበሎ ምሰርሑ ዝኸፍልዎም ነቲ ሙዚቃታት ግና ምክፍፋል ኩሉ ግዜ ናይ ዋናታቶም ናይ ቤኑ መሰል ይኸውን በዚ መንገዲ ድማ እቶም ሙዚቀኛታት ብሰንሰለት ተኣሲሮም ናይ ጎይቶቶም ትእዛዝ ተግበርቲ ይኹኑ ዝደርፍዎ ኮነ ዝገብሮ ናይ ጎይቶቶም ገጽ እንዳርአዩ ካኒ ዌስት ሓደ ይኣክለኒ ካብ ዝበሎ ነገሩ ንዑ እዩ ነዚ መስርሕ ግና ንሱ ጥራሕ ኣይኮነን ሓሊፉ ዳርጋ ኩሎም ደረፍቲ እዮም ማይክል ጃክሰን ኣይትበል ማርያ ኬሪ ንምጥቃስ ዝኣክል ምፅዋዕ ይከኣል ናይ ሶኒ ሪከርድ ሓላፊ ንዝነበረ ሓደ ግዜ ማይክል ጃክሰን ዳያብሎስ ኢልዎ እዩ ጻቕጢ ምስ በዝሖን ሓደ ግዜ ድሌቱ ዝእዝዞ ዝነበረ ትካል ገዚኡ ዋናቲ ትካል ኮነ ነዚ ክገብር ከሎ ብካሽ ነይሩ ዝኸፈለ ናይ ካኒ ዌስት መደቡን ካልእ ኣይኮነን ናይ ፍርያቱ ዋና ኣብ ልዕሊ ምሕርቱ ኣዛዚ ናይ ምዃን እምበር ኣብዚ ሕጂ ሰዓት ፍርያት እየ ዝኾነ ስረታት ክሳብ $1,000 ጎልፎታት ክሳብ $300 ይሽየጥ ኣብ በዓል ኣዲዳስ እንተዝኾን ግና ካብኡ ትሕት ምስ በለ ኣብዚ ካልእ ናይ ቁጠባዊ ውግእ ክትፅበዩ ፀግዒ ክኾንዎ ዝኽእሉ ጸለምቲ ጥራሕ እዮም ናቶም ናይ ኢኮኖሚ ዓቕሚ ካብ ዝጉልብቱን ጸኒሑ እዩ ኣብ ዝሓለፈ ዓመታት ጥራሕ ንኣብነት ናይ ጸለምቲ ናይ ምግዛእ ዓቕሚ $1.3 ትሪልዮን ከባቢ ተገሚት እዩ ንሳቶም ሓደ ኮይኖም ብሓደ ድምፂ ክዛረቡ ኣብ ዝከኣልሉ ሰዓቱን ኣብ ቅድሚኦም ደው ክብል ዝኽእል ሓደ ሓይሊ የለን እዩ ዝበሃል ዓፃሮም ዝስለፉ ግና ቀለልቲ ሰባት ኣይኮኑ እዮም ብኣብዩን ጸለምቲ ዝፈላለዩ ሜላታት ተመክሮ ኣለዉ ገና ካብ ሕጂውን የዓቢዲ ዝብል ድምፂ ካብ ጸለምቲ ከይተረፈ ምስምዖ ምክንያት ንሳቶም እዮም ከምኡ ዝብሉ ግና ፈቲም ኣይኮኑን ብድሕሪት ኮይኑ ዝደፍኦም ሓይሊ ስለ ዘሎ እዩ ነቲ ነገር ዘበለውን ምስ ርኩስ መንፈስ ዘተሓዘሉ መንገዲ ኣለዎ ኣብ ሓደ እዋን ዝተፈለጠሎም ደርፍታቱ ሎሚ ናይ ሰይጣን እዩ እንዳበለ እዩ ንሰባት ናብ ስኽራ ናብ ዝሙት ናብ ዓመፅ ዘለዓሉ ናይ ሸይጣን ደርፍታት ይብል ንሱ ይብል ንፈጣሪ ንከተል ንፈጣሪ ዝበለፀ ክንቀርቦ ከለና ዝበለፀ ምስ ንዕዘዞ ንሱ ኣብዚሁ ክባርኸና ይብል ንሱ ሰባት
ከምኡ ኢሎም ንኽኣምኑ ዘገድድ ነገራት ተዛሪቡ ካብ ሓደም ብዙሕ ግዜ ንኣብነት ነደይ ሰምዖም ይብል ናይ ኣዲኡ ኣማዋታ ዘጠራጥር ነገራት ነይሮሞ ናብ ሕክምና ዝኸደት ንቐሊል መጥባሕቲ ነይሩ እንተኾነ ግና መጥባሕቲ ገይራ ክሳብ ተሓዊ 4 ሕዚ ኢልያ ነይሩ ይብል ዶክተር ኣብያ ሽዑ መዓልቲ ገዛእ ኺዳ ብዝደቀሰታ ግና ሜታ ወዳየ ግና ናይ ኣዲኡ ሞት ጥራሕ ዘይኮነስ ናይ ካልኦት ምክንያት ሞት እቶም ዘፋለሙ ዘሎ ሓይሊ ምዃኖም እዩ ዝኣምን ንሱ ከም ዝበሉ ኣብ ውሽጢ ሆሊድ ብዙሓት ሰባት ይጠፍኡ ይስወሩ እዮም ይብል እቲ ቃልሱን ምስ ፈጣሪኡ ኮይኑ ከም ዝስዕሩ እዩ ዝኣምን ዓለሙን ብደርፍን ካልእን ኣቢላ ናብ መፃወድያ ካልእ ስርዓት ዓለም ክትሕሉ ናይ ዝደልዩ ሰባት ተኣቱ ከም ዘላ እዩ ከረድእ ዝፍትን ዝረዳእ ወለዶ እንተረኺቡ